والله نوروز اقبال سر ايصال بشكي تاخير كده جبر مثلا دي زلزال شبون عالم بقي نوروز بلغ نوروز نايلغ نوروز روكي يعني مثلا قومي وطني يعني زلزال شد بين دنيا خراب بين نوروز نوروز روكي كردار جيكي جرينجو جيكي يعني قيمته نوروزي هي وبخدي ايصال اقبال يعني باشه تاخير كده بس باشه. والله سر مثلا قماجي مثلا سليماني هوليري زيدبون يعني هم بويج هوليري وسليمانية أغلبية قماشي ما جورة فوق مثلا بري الشام وحلب نما هي. وجول كردي ألوان إيصال مثلا رنجي يقولوا بلوق أو رنجي يقولوا جعبات خن إيصال أو موديل مراستي رنجي كردي ورنجي بهاري يك يعني السبيكا بهاري تبيني مثلا أقولوا كليلكي بهاري وجول كردي عينو كليلكي بهاري يعني بهار أصلا كردار تشوي. في فترة هاني فترة عيداني روز جلتين جمرة تدي جلي عيداني روز جمرتين براستي ضغط السرمة هي وخاصة مناسبك يعني عالم قش باحتفال دبن ورنجي اختيار دكن على الأغلب رنجي تدي ايه بهاري ألواني فواتحة اختيار دكن تدي تشتكي تراث يجي على الأغلب جلي ما جلي برينا ايه وشك وكراس وخفتاني ما ايه برينا كتشكي مي انا جي نفسها تفصيلها بريت خوازن جم تم تم دبيت چقاس تدا بغير مجي بس دمينن وچك وچكي مي برينا وبيركي مي مزنش خوا وكا قوتي او جي وچك خلافي كتشكي متين تدي وچكي وانا وكا كتشكاتين ولو دافين سر ملي خوك نافيت كنا غربكي على الاغلب موديل ايه اختيار دكن كتشكي مي انا نو انه قال كي دوري موديل مي كيفن حر اوتشك او اوتشك اما اختلافا الوانها تشيد بالعكس الواننا خوش كتر دركتنا وك مثلا تطريز وك مثلا ابلكي ها دركتنا دعو دكن بمثلا بيفكا كيف وانجبات اشتارتي مثلا هناك جوان مثلا يلكا يلكا مطرزي موريك او جيب سر الوانه فواتحه هذا اختيار دكن شخرا كيف وانجيرتي بس موديل مين موديل عباري كده.